کتاب گاڑی کی ٹیم نے ماجی ویلفیئر ٹرسٹ کا دورہ کیا، جہاں زیر علاج افراد کو مطالعے کی اہمیت اور کتابوں کے فوائد سے آگاہ کیا گیا۔ اس موقع پر شرکا نے اپنی پسند کی کتابوں کا مطالعہ کیا اور بعد ازاں ان کا خلاصہ اور حاصل شدہ اسباق پیش کیے۔ پروگرام کے دوران شرکا نے کتابوں میں گہری دلچسپی کا اظہار کیا اور اس سرگرمی کو اپنی ذہنی و فکری نشو و نما کے لیے مفید قرار دیا۔ اختتام پر ماجی ویلفیئر ٹرسٹ کے رکن عارف نور نے کتاب گاڑی کی ٹیم کا شکریہ ادا کرتے ہوئے کہا کہ ایسی سرگرمیاں زیر علاج افراد میں مطالعے کے رجحان کو فروغ دینے میں اہم کردار ادا کرتی ہیں۔ انہوں نے خواہش ظاہر کی کہ کتاب گاڑی مستقبل میں بھی ٹرسٹ کا دورہ کرتی رہے۔ دیگہ ٹائم ءَ مئے کوشش ہمے بی کہ ادا داخلیں مریض کہ استاں، آیاں ما ڈنا سینٹر کہ باؤنڈری استیں گراسی ءَ، اودا نندارینیں، مختلفیں گیمز ایکٹیویٹیز کنائینیں یا کہ آیاں لیکچر سیشن ءَ گوں انوالو کنائینیں تاکہ آ فزیکلی اور مینٹلی شر بہ بنتیں۔ چونکہ ما سرپد بیں کتاب گاڑی ءِ مرچی آیگا گوں اشانی واسطہ یک شریں مثبت سرگرمی یے اتکگ دیما۔ و ما کوشش کنیں کہ آؤکیں وقتا ہم شمئے مہربانی ءَ چہ کتاب گاڑی اے سینٹر ءَ بئیتیں، تاکہ مریض گیشا چہ گیش وانگ ءِ نیما بھی آیانی رجحان پیدا بہ بیتیں۔ و ما سرپد باں مرچیگیں کتاب کہ چیزے وقت ءِ واسطہ اشاں ونتگاں، اگاں باز نہ بلے چیزے نہ چیزے لازم سکتگئے۔ و وت ما وتا پدا کہ وہدے وتی سلے توکا رونتیں ننداں، اودا ہم اے کتاب ءِ بارہ ءَ وتی تاثراتاں، وتی خیالاتاں، وتی گپاں کننتیں۔ تو ما اے مریضاں ہم ہمے پیغام ءَ دئیگ لوٹیں کہ ادا چہ کہ وہدے درکایاں ڈسچارج بینتیں سینٹر ءَ، نارمل زندگی ءِ نیما رواں، گڑا وتی تعلقاتاں گوں وتی دوستی و سنگتی ءَ کتابانی گوما محکم بدارنتیں۔